بسم الله الرحمن الرحيم. بطبيعة الحال المباراة ديال غدا منافسة مخالفة على المنافسة السابقة، لأن في دور المجموعات كاين حسابات. المباراة ديال غدا ما كاينش فيها حسابات كثيرة. غنواجهوا خصم اللي عنده مجموعة ديال النقاط الإيجابية. تنظن بأنه منتخب منظم، ما تيتلقاش أهداف كثيرة، حتى في المباريات الفاصلة المؤهلة ما تلقاش أهداف وما تيسجلش اهداف كثيره، وبالتالي منتخب اللي تعتمد على الكره الثابته. شفنا كيفاش سجل في الدقائق الاخيره ديال جوج ديال المباريات. بالنسبه لنا المباراه ديال غدا مفتاح للتاهل ان شاء الله للدور النصف، لان مهم جدا لنا اننا نستمروا في المنافسه. عندنا فريق في المستوى، عندنا ثقة في اللاعبين ديالنا ان شاء الله. وبطبيعة الحال المباراة ديال غدا غتكون مباراة قوية، مباراة صعبة للفريقين، وحنا مستعدين لها ان شاء الله باش نتأهلوا، لان الا بغينا ندوزو لدور النصف خصنا نكونوا نستحقوه. اللاعبين اللي عندنا لاعبين مميزين. الآن جميع اللاعبين مستعدين وجاهزين باستثناء عبد الإله الحفيظي. المباراة اللي جريناها ضد السودان كانت مهمة لنا باش نعطيو فرصة لمجموعة ديال اللاعبين الآخرين، وبالتالي الآن اللاعبين جاهزين. آخر حصة تدريبية اليوم إن شاء الله باش نخوضوا المباراة ديال غدا. عندنا الثقة في الجمهور بأنه يكون حاضر، وبالتالي نتمنى إن شاء الله أننا نكونوا محظوظين، لأن أهم شيء غدا هو استثمار الفرص. استثمار الفرص مهم جدا في مباراة بحال ديال غدا إن شاء الله. On est prêt. On a préparé cette équipe pendant 18 mois. On s'est qualifié en éliminant une grande nation de football qui est l'Égypte. Après, pendant la préparation, on a gagné notre match de préparation contre le Cameroun. Après, on a enchaîné contre la Mauritanie, contre la Guinée, et même contre le Soudan, on a dominé le match. Ça veut dire qu'on a des atouts pour être des champions, Inch'Allah. On a confiance en notre équipe. C'est vrai, on respecte beaucoup les adversaires parce que c'est le football. Mais on est prêt. La Namibie est une bonne équipe. C'est une équipe qui s'est qualifiée au quart parce qu'il l'a mérité. Il a éliminé la Côte d'Ivoire, il a éliminé l'Ouganda, il a tenu tête haute à la Zambie. Ça veut dire que ce n'est pas une équipe facile. Mais on est prêt. Si on doit aller gagner le titre, on doit être capable de gagner tous nos matchs, et j'espère qu'on le fera demain, Inch'Allah. Tomorrow it will be a tough game. Namibia is a good team. They play with balance. They can keep the ball in 1-2 touches. They have good strikers, and they believe in their qualities. Which we saw against Ivory Coast and also against Uganda, because they scored in the last minutes. They played all their games in a good level. Tomorrow we have to be good balance, but in such games we have to be ready for opportunities, because we need to score goals, because this team didn't receive any goals at the first, and then we will see if they can keep in a good position, or they will give us space, because we know that our strikers are very, very good with ball and when they have space, and we believe on our strikers and in our team. Tomorrow it will be a very, very good game for us to show our qualities and to go forward, inshallah.
On a gagné avec cette stratégie pendant tous nos matchs. Comme j'ai dit, on a joué comme ça contre l'Égypte à Alexandrie. On devait les battre là-bas. On a raté un penalty, on a raté des occasions. Même chez nous, on a gagné 3-1. On a gagné pas mal de matchs en adoptant une stratégie offensive. On joue d'une façon équilibrée. On a de bons attaquants comme on a de bons joueurs au milieu de terrain. Et on a de très bons défenseurs. Parce qu'on n'a pas encaissé jusqu'à présent, on a encaissé un seul but. Je pense que la Namibie est une équipe qu'il faut respecter. Le rythme du match, ce n'est pas le rythme des autres matchs. Ici à Casablanca, c'est une autre atmosphère devant notre public. Et je pense que ça va pas être facile pour eux. Je pense que nous allons mettre la pression. On a confiance en nos joueurs et on a déjà préparé la stratégie avec laquelle on a confiance pour pouvoir, Inch'Allah, aborder ce match d'une très bonne façon et de le terminer avec le même rythme. السلام عليكم. بالنسبه لنا احنا السيد المدرب هيرفي رونار كيحضر معنا في الحصص التدريبيه وفي مقر الاقامه ديالنا، فهذا بالنسبه لنا حافز لينا. هذا بالنسبه للاعبين حافز لينا. كنتمناو اننا نكونوا قد المستوى التطلعات ديالنا ونكونوا في النهار ديالنا. باش اللاعب المحلي يبين كل المؤهلات عنده، لانه من بعد الكومبيتيسيون كاين المشاركه ديال كاس العالم. الكل عازم انه باش يظهر المؤهلات ديالو. كنتمناو اننا ان شاء الله غدا في المقابله نكونوا في اليوم ديالنا ونتاهلوا للنصف النهائي. La présence de M. Hervé Renard est très importante pour nous en tant que staff et aussi pour les joueurs parce que c'est une grande motivation pour les joueurs. Et c'est un coach qui a beaucoup d'expérience dans ce genre de compétition. Pour nous, il nous oriente sur ce qu'il voit, ses remarques, il nous fait parvenir. C'est très important aussi pour les joueurs parce que, tu sais, au mois de mars, il y a la dernière date FIFA. Et il y aura la chance pour certains joueurs qui sont avec nous pour y figurer parce que c'est très important pour leur carrière parce que représenter le pays dans une compétition comme la Coupe du Monde, c'est pas donné, c'est pas pendant tous les jours. Et c'est pourquoi c'est très important pour les joueurs. Je pense qu'ils sont concentrés. Ça ne leur met pas de pression, mais c'est une motivation de plus pour montrer leur qualité dans une compétition qui se tient chez nous. Les attentes sont grandes, bien sûr, mais c'est dans des compétitions comme ça que tu peux montrer la valeur d'un grand joueur. بالنسبه للمباريات ديال الدور التاهيلي اعتمدنا على اللاعبين الجاهزين لان الجميع تعرف ان مجموعه ديال اللاعبين ما كانوش جاهزين للمباريات الجوج الاولين، منهم جواد اليميق الحاضر الان لان كان موقوف في المباراه الاولى وكانت عنده الام في الظهر ديالو في المباراه الثانيه وبالتالي ما شاركنا حتى المباراه الثالثه. كذلك بدر بولهرود اللي كان تيعاني من عياء جراء تراكم ديال المجموعه ديال المباريات في البطوله ولكن اصبح جاهز فاحنا اعتمدنا عليه. كذلك مجموعه ديال اللاعبين وبالتالي المباراه الاخيره كانت فرصه لينا في اننا نعطيو فرصه للاعبين اللي كانت ناقصاهم المنافسه في هذا الشان هذه. الان جميع اللاعبين جاهزين. غدا ان شاء الله غنعتمدوا على اللاعبين الجاهزين اللي تنشوفوهم قادرين على انهم يعطيونا حلول في هذه المباراه هذه، وكذلك اللاعبين اللي ما غيبداوش فاحنا تنعتمدوا على لاعبين اللي كاينين معنا لان كما قلنا من قبل حنا عندنا لاعبين اللي ممكن نبداو بهم مباراه وكاين لاعبين اللي ممكن ينهيو معنا المباراه. كذلك عندنا لاعبين اللي تنتظروا منهم ان
كما وحدين بداو في اول مباراه وكانوا في المستوى وحققوا انتصار وخلاونا نمشيو للامام. نتمنى ان شاء الله انه يكون عندنا كذلك لاعبين جاهزين نهار 4 فبراير باش ان شاء الله نحققوا اللقب، لان عندنا مجموعه متجانسه، عندنا مجموعه اللي تتعيش مزيان، وبالتالي هذا مهم جدا. عندنا مباراه غدا فاصله باش نعاودوا ندخلوا في المنافسه، لان بعد الدور الاول كان واحد التوقف، الان كاين التاهل المباشر، وبالتالي المباراه ديال غدا غيكونوا حاضرين فيها اللاعبين الجاهزين اللي تنشوفهم انهم قادرين ان شاء الله على انهم يحققوا التاهل. بالنسبه لنا جميع الخصوم اللي كنلعبوا معها تقريبا، الا كما شفتوا المباراه الاخيره الفريق المنتخب السوداني كان متراكم جد للوراء. حاولنا جاونا عده فرص اننا نستغلوهم، ما كتبش كره القدميه هذه. بالنسبه للجماهير حنايا متعودين اننا نلعبوا قدام هاد الجماهير هذه، فهي بالنسبه لنا ما كتشكلش علينا ضغط، بالعكس كتشكل لنا حافز. كنتمناو انهم يساندونا غدا. كنظن ان المنتخب الناميبي غدا غادي كنظن انه غادي يتراجع للوراء، بحكم اننا مولفين اننا نلعبوا في الملعب ديال دونور. كنتمناو اننا نكونوا في مباراة ان شاء الله. Pour le match de demain, c'est vrai qu'il se peut que l'équipe de la Namibie choisisse une organisation, bien un système de jeu défensif. Peut-être qu'il va procéder par contre, peut-être qu'il va attendre un coup de pied arrêté, mais on n'a pas encaissé sur des balles arrêtées jusqu'à présent. On en a marqué assez pendant la qualification, et même ça veut dire que pour nous, on a des attaquants qui sont habiles, qui sont capables de faire la différence. On est fort aussi dans les coups de pied arrêtés, soit directs, soit sur des centres. On a de bons joueurs de tête. C'est vrai que la Namibie a marqué 2 buts sur des balles arrêtées, mais jusqu'à présent, je pense que c'était une équipe qui a eu de la chance, comme nous, mais on a plus de qualité. Il faut qu'on soit sûr de ça, on est confiant. Il faut demain qu'on le montre, parce que on est le pays hôte, on est devant nos spectateurs, on a des joueurs qui ont évolué avec l'équipe A du Maroc qui s'est qualifié pour la Coupe du Monde, on a des joueurs qui ont gagné la Ligue des Champions d'Afrique, on a des joueurs qui ont beaucoup d'expérience avec leurs équipes respectives, et je pense que demain on a un test important, mais il faut qu'on reste confiant, on est chez nous. Et je pense qu'on a tous les atouts, Inch'Allah, pour faire un bon match et gagner. Mais on est ici pour parler du match. Le match se jouera demain, pas aujourd'hui, pas ici sur cette esplanade. Le match, c'est sur le terrain. Et après le match, on se verra et on discutera, Inch'Allah. بطبيعة الحال كنت تغيبت في المباراتين السابقتين. المباراة الأولى بسبب الإيقاف، المباراة الثانية كنت في إحدى الحصص التدريبية كنت تصبت على مستوى الدار. المباراة الثالثة كنت حاضر. بالنسبة لي واش غادي نكون غدا ولا لا، فهذه كتبقى اختيارات ديال المدرب. أنا موجود لحد الساعة، موجود اللعب، ما عنديش شي مشكل. ولا تعطاني القميص ديال الغدا ان شاء الله انا موجود ونأدي الدور ديالي على ما يرام ان شاء الله. بالنسبه للاعبين تنظن بان هذا الموضوع هذا ديال استصغار الخصم ما واردش عندنا، لان من بين الحوايج اللي بنينا عليهم هذا المنتخب هو احترام الخصوم. لأن منذ البداية ديال هذا المشروع تكلمنا على أن كلمة احترام ريسبي هي الكلمة اللي مختارها الفيفا، وبالتالي تضم جميع القيم الأخرى اللي تدخل فيها. وبالتالي تنظن بأن حتى شي ماتش
من المباريات اللي جرينا ما كان فيها استصغار الخصم، بالعكس. تنحترموا الخصوم. اللاعبين عندنا لاعبين واقعيين تيعرفوا يتعاملوا مع المباريات. تنتمنى ان شاء الله ان يكون نفس الشيء غدا ان شاء الله. عندي الثقه فيهم، وغدا بدايه ديال مرحله اخرى مهمه جدا للمستقبل، تنظن باننا غنكونوا حاضرين فيها ان شاء الله بشكل جيد. بالنسبه لجواد، تنظن بان عندهم تجربه، الشيء اللي خلاه يتجاوز هذاك التوقف ديال جوج مباريات. كباقي اللاعبين فهم جاهزين، اللي غتعطى غدا المسؤوليه انه يدخل باش يكون حاضر فهو غادي يكون حاضر باش يدافع على الالوان ديال القميص الوطني ان شاء الله. بالنسبة لنايف الأكراد، صراحة قدم 3 مقابلات جيدة، كان في المستوى. لعبت بالجوار ديالو. بالنسبة عدم تلقينا كثرة الأهداف في المقابلات ماشي غير أنا ولا نايف أكراد، الفريق ككل كيدافع. هاد التجانس هذا كيف قال سي جمال سلامي قبيله 18 شهر وحنا كنبريباريو باش نوصلوا لهذا المستوى هذا. الحمد لله. كنتمنى اننا نكملوا في نفس المنوال ان شاء الله، وميتسجل علينا حتى شي هدف ان شاء الله من هنا لوكاس فيفري ان شاء الله. بالنسبه للأونز ديبار، ما حتى اللعابه باقي ما عارفينهمش، وبالتالي المباراة الحصة التدريبية ديال اليوم إن شاء الله غنكونوا غادي نشوفها مجموعة ديال التدريب اللي غادي تكون مهمة بالنسبة لنا لغدا إن شاء الله. أهم شيء عندنا هو أننا اللاعبين اللي غادي تعطاهم مسؤولية باش يبداو أنهم يكونوا 100%، ثم اللاعبين اللي غيدخلوا من بعد كذلك خصهم يعطيو 100%. بالنسبة للدفاع، تنظن بأن عندنا دفاع في المستوى. لا بدر بانون، لا جواد اليميق، لا نايف أكرد، كلهم راكموا تجارب كثيرة. المباراة الأخيرة لعبت فيها جواد اليميق مع نايف أكرد، لأن جواد اليميق تلعب ديما مع بانون، ثم نايف أكرد لعب مع بانون جوج ديال المباريات، وبالتالي عطيت فرصة لجواد مع نايف أنهم يلعبوا، لأن مازال تنتظروا مباريات أخرى ممكن يحصلوا لنا نلعبوهم بثلاثة ولا نلعبوا أي واحد أي جوج اختاريناهم، فغيكونوا عندهم ديجا دي ماتش بيناتهم. المهم غدا هو أننا ما نتلقاوش أهداف، لأن ما تلقاش أهداف يعني بأنك غتأهل إن شاء الله. عندنا حراس في المستوى، كذلك منتخب ناميبيا عنده حارس في المستوى، من الحراس الجيدين في هذه الدورة هذه، وكذلك من الحراس اللي تختاروا في الإقصائيات، وبالتالي عندهم حارس في المستوى. ولكن عندنا هداف ديال البطولة، عندنا لاعبين مميزين متابعين مجموعة ديال الأندية، وبالتالي فرصة غدا لهم باش يأكدوا القوة ديالهم. نتمنى إن شاء الله أن الجمهور يكون حاضر، لأن أكبر سند غدا لنا هو الجمهور، ونتمنى إن شاء الله أننا نفرحوا حنا وياه في الآخر. السلام عليكم. خالد أزدون من القناة الأولى. سي جمال، تأكد غياب عبد الإله الحفيظي. ربما التساؤل مطروح، تأثير غياب عبد الإله الحفيظي على المجموعة. أكيد عندك بدائل، أكيد عندك يعني أفكار حول مثل هاد يعني هاد لي زامبريفي، هاد الأشياء الغير متوقعة، ولكن واش غياب الحفيظي ما غيغير شوية من التفكير ديالك، خصوصا بواحد الرقعة معينة من الملعب؟ عبد الإله حفيظي تكلمنا عليه بشكل كبير، تنظن بأنه لاعب مميز، لاعب اللي من اللاعبين القلائل في هذه البطولة هذه اللي تلقى حلول. ما لعبش دابا جوج ديال المباريات، وباقي هو في تيتصدر قائمة ديال لي باسور، وبالتالي ب4 تمريرات. الور هو يلاه لعب مباراة واحدة و 18 دقيقة. لاعب مهم بالنسبة لنا. الان حنا عبد الإله حفيظي معتنين به الطاقم الطبي. حنا دابا عندنا اللاعبين اللي جاهزين، عندنا اللاعبين اللي حاضرين، هما اللي عندنا داخل تنفكروا فيهم وتنهيئوا فيهم وتنجهزوا فيهم لهذه المباراه هذه. ان شاء الله من ندوزوا هذا الدور غنشوفوا عبد الإله الحفيظي كيفاش دايره ليفوليسيون ديال الاصابه ديالو، ونشوفوا هذيك الساعه شنو ممكن ندير. بالنسبه للعروض اللي جات للاعبين، فتنظن بان هذا شيء وارد في كره القدم، لان اي لاعب تيبحث على انه يطور المستوى ديالو ويأمن المستقبل ديالو. اللاعبين اللي تلقاو عروض، ما كاينش اشرف بن شرقي، مجموعه ديال اللاعبين تلقاو عروض، ولكن
كاين لاعبين اللي عندهم قطعوا اشواط كبيره في المناقشه ديال العروض ديالهم. ماشي اللاعبين فهما كاينين معنا مركزين على الجانب الرياضي، لان اللاعب من مباراه لمباراه ممكن تغير المستقبل ديالو، لان اي لاعب ممكن يظهر مستوى كبير ممكن تجي عروض اخرى. كاينين اللاعبين اللي تلقاو عروض ولكن ما تيناقشوهاش ما تيتكلموش فيها، لان عندهم طموح كبير انهم من بعد الفوز بالشان ان شاء الله انهم يمشيو لكاس العالم، وهذا مهم جدا للمسيره ديالهم. اللاعبين والفريق اللي عندنا فهو عنده هم ديال تحقيق الهدف ديال المجموعه، لان مهم جدا لا ليهم في التاريخ الرياضي ديالهم لا لكرة القدم المغربية، لأن هذه فرصة تاريخية لهاد اللاعبين باش يكتبوا سطر جديد في التاريخ ديال كرة القدم المغربية. وبالتالي اللاعبين مركزين بشكل كبير، ما عندناش تخوف على اللاعبين اللي غيدخلوا غدا، لأنهم كلهم جاهزين، كلهم تنتظروا الفرصة، ونتمنى لهم التوفيق ان شاء الله، لانهم هما اللي غيكونوا في الملعب، هما اللي غادي خصهم يلقاو الحلول، وان شاء الله اننا نمشيو للامام باش نهار 4 فبراير نكونوا كاملين فرحانين ان شاء الله. صراحه حنايا واجدين استعدينا بما فيه الكفايه باش نواجهوا المنتخب الناميبي. وقفنا على جميع نقاط القوه والنقاط الضعف ديالو. عرفنا انه كيمتاز بالضربات الثابته، وخاصه هي نقطه القوه ديالهم. حتى حنا عندنا لاعبين في المستوى، عندنا لاعبين حتى حنا عندنا نقاط القوه ديالنا. كنتمنى اننا نستغلوها غدا ان شاء الله، ونوقفوا هذه النقطه ديال القوه ديال المنتخب الناميبي. وحنا واجدين لاي مباراه، حنايا واجدين مونطالمون. Pour le cas de Achraf Ben Sharqi, comme j'ai évoqué avant, il y a des joueurs, parce que la situation d'avant CHAN pour le championnat local était difficile, parce qu'il y avait la programmation de beaucoup de matchs dans les dernières semaines. Il y a des joueurs, il y a des équipes qui ont joué 6 matchs pendant 3 semaines, je pense. Et le cumul de matchs a fait qu'il y avait des joueurs qui étaient fatigués, il y avait des joueurs qui étaient blessés. Et Achraf Ben Sharqi était parmi ceux qui étaient blessés, parce qu'après la finale de la Ligue des Champions, il n'a pas participé avec son club. Même en Coupe du Monde des clubs, il n'a pas beaucoup joué. Et c'est pourquoi on l'a préservé, on lui a programmé un programme spécial de rétablissement, et comme ça on l'a préparé petit à petit pour qu'il soit prêt pour le CHAN. On l'a intégré progressivement, et alhamdoulilah, maintenant il est à 100% de ses qualités. C'est un joueur qui peut apporter beaucoup pour notre équipe. Et on verra demain, Inch'Allah, s'il sera aligné dès le début ou bien il viendra après. Mais le plus important, c'est s'il rentre, il faut qu'il donne 100% de ses qualités. On a de bons attaquants et il est parmi ces bons attaquants. Et on compte beaucoup sur eux pour faire la différence demain, Inch'Allah.